اوه وینی ریدانه که کل باجره که کردستانی داری دای. لبریا چند هیواکا وکیاتی دا دیار اتومبیل که از سوژیت و زیدت جسیح کسا صحب ریدانه دکن و هندک جوان به موبایلت خود تمار دکن به کچ نشانه یک هبید بهاری کاریه یان هولدانک بو امراندنا وی آگری هر وسط دوی ویدیوی دا کل تورن جواکی بلاو ببی تیدا اتومبیل که از سوژیت راست هندک کس هولدن هاری کاریه بکن لی نزیکی 5 کسا لویره بتنه موبایلت خود تمار دکن و صح دکن وی ریدانه. به سال 1962 کچکک بناوه کیت جنوبیس که خلکا نیویورک بود همان 28 سال بود. شبه کل شوان دم جمرسی شبه لکاری ودگر یا و مالیم دوید امیدا کسک بناوه موزیلی لدیو داده تو هول داد هیرشب کتا سر. پاشی چند کیره کل جنوبیس ده تو جنوبیس دکتا هوار بلکو هندک ده هوار آوه بهن. لوید امیدا گلک پنجرت آواهیا بده بنو گل خلک دهن در سحد کنه وی ریدانه کاچری داد. ایج زالاما گازی موزیلی دکت تو دبیشته هی بالا خوشوی کشکی وکه. پاشی موزیلی پاش بده چید جنوبیس جی هول داد خونیزی که اکل آواهین دورو بری بکن. پشتی ده خلکا موزیلی دزوریت و جارکا دی هیرشت کتا سر جنوبیزه و چند کیره کی دی لده داد و دست دریجی دکتا سر و نیزی که $48 نوید بد و دراوید. پشتی نیزی که 3 خلکا هندکا تلفون بو پولیس و امبولانس کر لی به مخابنی و جنوبیز بری بگه تنه خوشخانه گیانه خوش دست ده. پشتی 2 هفتیا روزنامه نیویورک تایمز دیار کرد که نزدیک 38 کسا افریدانه دیت بی و خویک جوان نه دست هاریکاری بو جنوبیز درش کرد بی و نه پیوندی به پلیس کرد. پشت وی ریدانی پرسیار هندک شاید حالا کردن که بو چی و هاریکاری وی نکرد هندک جوان برسفدان منوی خوبی خینش آریشا. ل 16 سپتامبر سال 2019 کسک بناو کاسین موریس گنجه 16 سالی بی نیویورکی پشتی لقطابخانه زفرید او لگل قطابیه که دی فشار دچن و کیرک بسینگی وید کوید. لی به مخابنی و افغانجه جیگانی خوش دست داد و برپرسی پلیس آجی دو بیجید نیزی 5 تا 7 قطابیا لویره بو خو ایک جوان هاریکاریا وی گنجی نکر و هر واسا گلک جوان افریدانه ویدیو کربی و سوشال میدیا دا بلاف کربی. پشتی ریدانا کشتنا جنو ویزه دو زانا بناو جون دارلیو بی پلاتینی رابون بو تاقی کرنه که دا بزانن کاج برچه نیزی که 38 کسا لوی ریدانه شاید حال بونه و دست هاریکاری درش نکرینه. دوی تاقی کرنه دا کسا که لجوره که دانن و هر واسا آگره که جهل دکن و سح دکنه کارجا برپرسیارتی چا بی دسته دوخین جواز دا. د دوخی اکی دا کسا کپتنیه دگل هبونه آگری دبینن رجا 75 ساده هست به برپرسیارتی دکن. د دوخی دوی دا اف کسا و دگل دو کسین دی دهین نگل و دگل هبون آوی آگری دبینن رجا برپرسیارتی کم دبید بو 38 ساده. لی د دوخی سه دا دمی کسا که دانا وی جوری دا دگل دو کسین دی که اف دو کسا پیشتر حال بون آگه دار کرن که تاقی کرنه دا دبینن رجا برپرسیارتی کم بوی بتنه بو 10 ساده. وان زانه اف دیار دب ناونا به کاریگری تماشاوانی آنکو بایستاندر افکت. اوه جبر دو اکران داری داد. ایک دابجبونا برپرسیارتیه. آنکو هرچند جماره کساش جه ریدان زیده تر بید رجا برپرسیارتی کم تر بید. و یا دویجی خوب سرفبرنا کمال. دمی مروف رفتاره که دبینید اوی نه رازیه و دبینید دوروبری مروفی همید رازی نه مروف شوی که خونویست حول داد خورازی بکد. اوه شروعاوی دیاره دکد. دمی نیزی که 100 قطابیه لحوله که نو دوانه ده. دمی ما مستطشته که نارون دبیجید مروف سح کتی چه قطابی وی پرسیاری ناکن. مروف جدی حول داد خوب سر و بات و خطیب گینید شی بابت لدی ماهیجی یامد ویت او تو لوی بابتی تیگشت بی و ده هلویستین فتوی دا تو وکی کسین آسای رفتار نکی خو گل بکی جبر کوریدان وی شوی گلک زورن جهانه و هیدی الکمالگا همه برف زیده بینید بید اگر نمونک تدید بید لجهان راستیه تو شی کومنت دا بحث کی بلکه هندک بخو فایده جه ببینن و سرکفتی بین